السلام عليكم ورحمة الله وبركاته. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدًا رسول الله. أشهد أن محمدًا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. الحمد لله رب العالمين، أحمده سبحانه وأثني عليه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا محمدًا عبد الله ورسوله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وصحبه أجمعين والتابعين لهم بإحسان إلى يوم الدين. أما بعد، أيها المسلمون، أوصيكم ونفسي بتقوى الله عز وجل، فقد قال الله تعالى: ومن يتق الله يكفر عنه سيئاته ويعظم له أجرا. إمها حمد تعريفا ثنا حق وجنبني قد كيرتوانت من الله سبحانه وتعالى. إكلانge هستاهر وانت ذات فلان حمدك ثنا دنوم من الله فيوا حق وجن ألوكم بيه إهن إله كنوا كمرها إكلانge باوري كنوا كمان ألوهكيوان ألمنge من نبيا محمد के फानकी अल्लाह के अल्लाह कमरा रसूला कमबेस अलुहे की वंग हद्दवा बड़कुरे वीरस कलाक एकलेगे फानो के मच्चरा एकलेगे फानो के आलुना अस्हाबों के मच्चा सलवाता सलाम लब्बांदेव अदि क़ियामत जहंदेंगे बेकनुना तबा वीहा बयकु मिसलवाता सलाम गा शामिल कुरब्बांदेव आमीन लबुवेती मुस्लिम अखुन्ने
තියබෑමිහුන් මෑන් අල්ලාහ තක්වා වෙරිවේ මුස්ලිම් අහුන්නේ වරියකි වකිබුමා අල්වදාඋ ඒගේ තෙරේගා හිමනේ බහේ ඉස්ලාමී ශරීඅතුගා වරියකි එකමුගා ෆික්හි එතන් හුකුමෙන් හිමනේ කමේ කෑවිඤ්ඤා වරියකි එකන් කමුගා සමාසා කුරුන් හිමනේ කන් කමෙන් නූ රසූලුල්ලාහි සල්ලල්ලාහු අලයිහි වසල්ලම් ගේ හදීස් බස් පුළුගාවේ තලාතුන් ජිද්දුහුන්න ජිද්ද් වහස්ලුහුන්න ජිද්ද් අන්නිකාහු වත්තලාඛු වර්රජා තිම්බහේ ගස්තකා ලෑගෙන් නුවත සමාසායක බුනිකමුගා වියස් එකන් කමුගේ හුකුම් හිඟානේ එයි කෑවෙනි කුරුමා වරි කුරුමා කෑවෙනි රුජුව කුරුමේ අදි ශරයි සබබකා ලෑගෙන් මෙනුවී අඹින් එකඹලෝන්ගේ ෆිරින්ගේ ගාතුම් වරිවාන් එදුමකි ඉස්ලාම් දීනුගා නහි කුරවාෆාවා කමේ රසූලුල්ලාහි සල්ලල්ලාහු අලයිහි වසල්ලම් ගේ හදීස් බස් පුළුගාවේ අයියුම ඉම්රාතින් සஅලත් සෞජහා තලාකන් මින් ගෛරි බස් فحرام عليها رائحة الجنة حقّكا نلا فرميها گاتم وریوان ادے انہنا کے مچا سورگے کے وس حرام وگم وے مسلم اخنے کھاونیکی متی وری گلومے اللہ کے وحی بس فلگاونی ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون تيباميهن التكا هم تيباميهن نفس تكون أمين هدوي كمي إكلانج كولدم وانتكموجي هكي تريم واكمك أي تيباميهن كملونج فراتم هم همينكن لبيغتم التكي أدي إكلانج تيباميهن مدوكا لويبا أوغا وريكن لفيه हम करवरुं फिकुरु हिंगा बयकं एकमुगा हेकितके वाकं करवरे जवाजी हयात के गुलुम बुरु अराफद कमे मेदुवेरी वेज्जे हालतेग्गा अमल कुरम वी शरई गोई कीर्ति कुरानुगा बयान वेगें वे अल्लाह के वही बस फुलगावनी व इन खिफ्तुम शिकाक बैनिहिमा फबअथु हकमन मिन अहलिहि व हकमन मिन अहलिहा इन युरीदा इस्लाहन युवफ्फिकिल्लाहु बैनहुमा इन्नल्लाह कान अलीमन खबीरा එදෙමිහුන්ගේ දෙමෙදුගා දෙකොළුවෙරි කමෙන් උපෙදි එකමා මෙදු තියබෑමිහුන් බිරුගෙන් ෆිනම ඒනාගේ අහුළුවෙරින්ගේ තෙරෙයින් නියාවරියකා එකඹුලේගේ අහුළුවෙරින්ගේ තෙරෙයින් නියාවරියකු තියබෑමිහුන් ෆොණවාරේ සුල්හ කුරුමන් එදෙමිහුන් කස්තු කුරානම අල්ලාහු එදෙමිහුන් සුල්හ කුරව්වා එබ්බස් කුරව්වා ෆානතේ හම කරවරුන් අල්ලාහි මොළ දෙන පොඩිගෙන්වා ඛබීරවන්ත රස්කලාංගේ එහෙන්කමුන් දෙම ෆිරින්ගේ දෙමෙදුගා උපෙදේ අරාරුන් වරියා හැමේ දියුමුගේ කුරින් ඒ අරාරුන් හල්ලු කුරවේනේ ගොයිත්තකින් ඔයිත්තෝ බෙලුමට්ටකා දෙෆරාතුන් ෆොනුවා නියා වෙරින්ගේ නිම්මුමා එක්ගොතන් අමලු කුරුන් හුට්ටේ මුස්ලිම් අහුන්නේ වරීගේ මෑගඬු දෙබාවතේ වේ එයි රජයි වරියා බායින් වරි රජයි වරියකි ෆුරතම ෆහරා දෙවන ෆහරු කුරා වරීගේ ඉද්දාගේ තෙරේගා फिरमीहा एनागे अम्बिमीहा रुजुअ कुरिकम बुणुमुं अम्बिमीहा रुजुअ कुरेवे वरि बा इन वरियकी फुरतम फहरा देवन फहरु वरीगे इद्दा हमवुमा तिम्फ वरिया हुल वरि बा इन वरियकुं अम्बिमीहा वरिको फिनम कावनी रुजुअ नुकुरेवेने हुकुमुगे गतुं वरि बेहनी देबयक ए सुन्नी वरिया बिदुई वरि सुन्नी वरियकी अम्बिमीहा बलिवे इंदा नुवता जिमाअ नुवा तुहुरेग्गा सरीह इबारातुं वरिकोफ़ी में बुने वरिकुरुं अम्बिमीहा हैदुगे तेरेगा वरिकुरुमा जिमाअ वेफावा तुहुरेग्गा बलिवे इंकं नुवता नूंकं नेगे हालुगा वरिकुरुमा इफ़हरा तिम्फ वरियकुं वरिकुरुमकी बिदुई वरि ए सुन्नता खिलाफ वरिये मुस्लिम अखुन्ने वरिकुरुं हुद्दवा सबबुतकुगे तेरेगा अम्बिमीहागे अखलाक नुबावुमा जवाजी हयातुगे इंतकुम बेरुवुमा अल्लाहुगे अमरु फुलतक फरवा कुडकुरुं हिमेने अल्लाहु एंगेवि इमुगे तेरेगा देमफिरीन जवाजी हया वेतु नुकुरवेनेकं करवरु वेज्जेनम
එම්මරංගලු ගොතකි වරිවුන් හැම එපදැන් ෆිරිමීහා අඹි මීහාගේ මච්චන් අනියා වෙරිවේ ඒනාගේ හක්කුතන් අදා නුකුරානම අඹි මීහාය කෑවැනි හුල්උ කුරුමන් හුරහෙලුන් හුද්දවානේ එපද හාලතෙග්ගා ෆිරිමීහා ඒනායද්දින් කෑවැනීගේ රං අඹුරා දේන්ජෙහෙනේ මුස්ලිම් අහුන්නේ ෆුරතම වරියා දෙවන වරීගේ ඉද්දාගේ තෙරේගා අඹි මීහා ඉන්නාන් ජෙහෙනි ෆිරිමීහාගේ හියාවහි කමුගේ දරුගා ඒ එහාලතුගා ෆිරිමීහාය කෑවැනි රුජූඅ කුරුමුගේ හක්කු ඔන්නාති ඒ සවාජී හයා දෙමෙහෙට්ටුමන් ඉස්ලාම් දීන් බාරවලා මින්වරු අංගාදේ කමෙ මෑන් අල්ලාහු වහී කුරවාෆාවා බස්පුලෙග්ගේ මානාගාවේ ඒ නබියාය තියබෑමිහුන් අඹින් වරි කුරානම තියබෑමිහුන් අඹින් වරි කුරානම ෆහ එකඹලුන්ගේ ඉද්දාය ෆෙරේ ගොතුගා සුන්නි වරියකුන් තියබෑමිහුන් එකඹලුන් වරි කුරාරේ අදි තියබෑමිහුන් ඉද්දා ගුණා හම කුරාරේ අදි තියබෑමිහුන්ගේ වෙරි අල්ලාහ තියබෑමිහුන් තක්වා වෙරි වාරේ තියබෑමිහුන් එකඹලුන්ගේ ගෙතකුන් එකඹලුන් නුනෙරේෂේ අදි එකඹලුන් වෙස් නුනිකුන්න හුරිකමේ ෆාළුවේ හුතුරුකම් බොඩුවෙගෙන්වා ෆාෆයෙන් එකඹලුන් ගෙනස්වියා මෙනුවියේ අදි එහි අල්ලාහු කඳ අලුවාෆාවා ඉන්තකේ අදි අල්ලාහු කඳ අලුවාෆාවා ඉන්ත ෆහනලා දා මීහා දන්නාරේ ෆහ එමීහාගේ අමිද නෆ්සන් එමීහා අනියාවරි වෙජ්ජකන් කරවරේ එයෆහු එබහි වරි කුරුම ෆහු අල්ලාහු එහෙන් ගොතෙ මෙදුවරි කුරවාෆානකන් තිබාය නේගේ මුස්ලිම් අහුන්නේ මස්ලහත හුරි ගොතකි ඒ කමුගා වණි නම ඉද්දාගා අඹි මීහා ඉන්න ඉරු අඹි මීහා රුජූ කුරුමුගේ හක්කු ඒනාගේ ෆිරිමීහාය ලිබිගෙන් වේ ඉද්දාගේ මුද්දතුගා ෆිරිමීහා ඒනාගේ අඹි මීහා දිරි උලේන තනකා හරදු බරදු දේන්ජෙහෙනේ අදි අඹි මීහා ෆිරිමීහාය කියමන් ගන්නාන් ජෙහෙනේ අදි ඉද්දාගේ මුද්දතුගා එකකු නියාවෙජ්ජ නම අනකාය වාරුත මුදලුන් බෑලි බේනේ ඉද්දාගා ඉන් අංහෙනායා එකු එව් වගුතෙග්ගා කෑවෙනි කුරුම් හරාම් අංහෙනකා කෑවෙන්නේ නුකුරවේනේ අදි හතරුවන අඹි මීහාය වරිකොෆ්ෆාවා නම ඒනාගේ ඉද්දා හමුමුගේ කුරින් ඉතුරු මීහකා කෑවෙන්නේ නුකුරවේනේ මුස්ලිම් අහුන්නේ කෑවෙන්යා වරීගේ ශරයි හුකුම්තක කණ්ඩෙල්ෆා වායිරු එකංකම් බෙලෙහෙට්ටුමා ආයිලාතකුගේ හක්කුතර රක්කාතිර කුරුමට්ටකා දෞලතුන් හදාෆාවා කානූන්තකා කවායිදුතකන් හුරුමෙත්තරිකොන් හිතාම් වානේ එගොතුන් කෝටතකුගා කෑවෙන්යා වරියා ගුළුම් හුරි කන්තතර රජිස්ට්‍රීකෝ බෙලෙහෙට්ටුමකි මිසමානුගා කුරුම් වාජිබුවගෙන් වා කමේ එකංකං එගොත නුබෙලෙහෙට්ටි ජනම තරිකෑන් වාරුතවුම් ෆද හක්කුත දෙමෆිරින්නා දරින් මහරූම් වෙගෙන් දාන ඒගේ සබබුන් ඉජ්තිමායි එතකේ මස්සලතකේ උෆම්බුමුගේ බිරු එබොයි එහෙන්කමුන් අල් මසාලිහුල් මුර්සලාගේ කවායිදුගේ දශුන් කෑවෙන්යා වරීගේ කංකමුගා හෙදිෆාවා කානූන්තකා කවායිදුතක තබාවාන් ජෙහෙනේ මුස්ලිම් අහුන්නේ තිම්ෆවරියකුන් ෆිරිමීහා ඒනාගේ අඹි මීහා වරිකොෆ්ෆි නම එ ෆිරිහෙනාගේ මච්ච වරිකුරි අංහෙනා හරාම් වානේ මිකමුගේ හුකුම්ත බයාන් කුරවා අල්ලාහුගේ වහී බස්පුළුගාවනි فإن طلقها فلا تحل له من بعد حتى تنكح زوجا غيره فإن طلقها فلا جناح عليهما أن يتراجعا إن ظنا أن يقيما حدود الله දෙන් තිම්වන ෆහරන් එකඹුලේගේ වරි කොෆ්ෆි නම එය ෆහු එකඹුලේගේ එහෙන් ෆිරිහනකා කෑවෙනි කොෆ්ෆුම දාඳෙන් ඒ නායකන් එබහි තිම්ෆක්කුල ෆිරියාය එකඹුලේගේ හලාලෙන් වානිත දෙන් ෆහුන් ඉන් ෆිරිමීහා ඒ අංහෙනා වරි කොෆ්ෆි නම කුරින් වරි කුරි ෆිරිහනායා ඒ අංහෙන් මීහායා දෙමීහුන් අලුන් ඉනුමුගා එ දෙමීහුන්ගේ මච්ච කුෂෙන්නෙතේ ei Allahu angawafa hukumta qaim koggen ulevidane kaman edemi hunnan hiwa namai timfa befawa anhena ena warikuri firimihaya inumuge niyatuga fakkandang mihaka inumaki haram kame fakkandang kaweni kura mihuna man Allahu la'na lawafa kan kiriti rasula sallallahu alaihi wasallam hadith kurawwafa we
لعن الله المحلل والمحلل له فكندا ميهايا فكندا دينمن إدي ميهايا الله لعن اللي حدوا بدكور برسكلاكو علمني إسلامي شريعتك زواجي حياتك كند ألوفا فوا حكم تكن حرمتركم هتابيكو كمغا لبوان ديو شرعي سبب النتي هوا نفسك إدوما وريكرما وريان إدومك نبهكمون علمن سلامك كربوان ديو علمني فيرنا أميدارينج حق تكن حرمتركم هتابيكو كمغا لبوان ديو آمين. بارك الله لي ولكم في القرآن العظيم ونفعني وإياكم بما فيه من الآيات والذكر الحكيم. أقول قولي هذا وأستغفر الله العظيم الجليل لي ولكم ولجميع المؤمنين والمسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم وادعوه يستجب لكم إنه هو البر الكريم. الحمد لله نحمده سبحانه وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وصحابته الكرام. أما بعد فأوصيكم أيها الناس ونفسي بتقوى الله عز وجل. يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. إمها حمد تعريفا ثنا حق وجن وني قد كيرت وانت من الله إكلاغ منوي حق وجن ألوكم ببه إهن إله كنوا كمرها إكلاغ باوري كنوا كمن ألوه كيوان محمد كفاني إكلاغ ألا كمرها رسولا كمفس ألوه كيوان حدوا بدكور برسكلاك محمد نبياغ مچشا إمان نبياغ آلنا أصحابنا تابعين مچ صلواتا سلاما بركة لبان ديو من الله جي ألو تكونه من الله تقوى وريبه من الله وحي كربا فاوا بس فلق مانا غاوه ميستكونه تيبامي هونگه وری رسکلانگه تيبامي هون ألوكم كراره එකලාංගේ තියබෑමි හුන්නා තියබෑමි හුන්ගේ කුරින් උළුණු මීහුන් හෙද්දෙවි රස්කලාංගේ අලුකම් කුරම්වි තියබෑමි හුන් තක්වා වෙරිවු මට්ටකේ මුස්ලිම් අහුන්නේ ඉද්දායකි වරිවි අංහෙනාගේ රහිම් හුස්වගෙන් වාකන් දෙනගතු මට්ටකා නුවත මරුවි ෆිරිමීහා යට්ටකා හිතාම ෆාලු කුරුමුගේ ගොතුන් කාවනි නුකො මඩු කුරාන් ජෙහෙ මුද්දතක කියා නමේ حيضون هتفاوا أنهننا حيض نوا أنهنون عدايكي تمسدوس من الله وحي كربا فاوا بس فلك مانا غاوي أديتيا بامي هونغ أنهنون كره حيضون أميدو كندفاوا ميهنا مدو إبهي عداين كندفاوا أنهنون عدايا مدو تيا بامي هون شكو قرانما فهي إكملون عدايكي أدي حيض نوا ميهون عدايكي بس تمسدوه هو فيفاوا أمبيميها ما بند نوانما إناج عدايكي هترو مها دهدوس الله جي وحي بس فلقاوني والذين يتوفون منكم ويذرون أزواجا يتربصن بأنفسهن 4 أشهر وعشرا أديتيا بامي هونج ترين أمين دوكم مرودا مي هونج أمين إكملونج نفس تكاجن هترو مها دهدوه مي هنانيند انتظار قراه ركمه ehnas ma bandu anhenage iddayaki ena vihum Allah ge wahi bas fulgawani wa ulatul ahmali ajaluhunna an yad'ana hamlahun adi ma bandu anhenunge iddayaki ekamalun bandugawa dari viheume muslim akhunne ma bandu efa nuwa anhenunna firi maru efawa anhenun fiyawa haidwa anhenunge iddayaki tinquru جمهور علمرين بدالوا غتوكا قروءكي طهر
ವರಿಕುರುಮುನ್ನಾ ಫಿರ್ಮೀಹಾ ಮರುಗುಮುಂ ಇದ್ದಾಗ ಇನ್ನ ಅಂಹೆನಾ ಇನ್ನನ್ ಜೆಹೇನಿ ಏನಾಗೆ ಜವಾಜಿ ಹಯಾತುಗೆ ಗೇಗ ಮ್ಯಾನ್ ಅಲ್ಲಾಹುಗೆ ಅಳುತಕುನ್ನೆ ಮ್ಯಾನ್ ನಬಿಯಾಯ ಸಲವಾಕಿಯವಾ ಸಲಾಂ ಕೊಂ ಉಳುಮ ಮ್ಯಾನ್ ಅಲ್ಲಾಹು ವನಿ ಅಮುರು ಕುರವ್ವಾಫ එකලාගේ වහී බස් පුළුගාවනි ඉන්නල්ලාහ වමලායිකතහු යුසල්ලූන අලන් නබි යා අයියුහල්ලදීන ආමනූ සල්ලූ අලයිහි වසල්ලිමූ තස්ලීමා හම කරවරුන් අල්ලාහ එකලාගේ මලායිකතුන් නබියාගේ මච්ච සලවායි ලව්වතේ ඒ ඊමාන් වෙච්ච මිස්තකුන්නේව තියබෑමිහුන් එකලේගේ ෆානුගේ මච්ච සලවායි ලෙව්වුන් එදි දුආ කුරාරේ අදි එකලේගේ ෆානුගේ මච්ච සලාම් ලෙව්වුන් එදි තියබෑමිහුන් جنا جنا دعاء قراره اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وارض اللهم عن الخلفاء الراشدين المهديين أبي بكر وعمر وعثمان وعلي وعن سائر الصحابة والتابعين أجمعين وعنا معهم برحمتك يا أرحم الراحمين آمين علمنجي بيري رسكلاك علمنا تدمج بيان قد بما النبي محمد صلى الله عليه وسلم يشاء إما النبي آلنا أصحابنا إبيكدنا التبع بها بيك صلوات سلاما بركة اللفان ديب حدوا بدكور برسكلاك إسلامي أمتك مدوغا صلح وركما أمانكن لحتوان ديب إمها روغاتك بالمدكن علمنجي ترين في اللوان ديب بالميهن الشفاء دفا دوله صحة عافية نعمين علمنا من وركربان ديب آمين حدوا بدكوربي رسكلاك علمنجي راج تياغ كربا فدون تركن إترو كربان ديب إسلام دينا دنيا كنتن إصلاح كمغون هنگوما إبرس كلاغ مدوري كربا فاورين هداية نصر توفيق دبان ديب إمها مؤمن تكنا مسلم تكون فاف فسوا رحم اللبان ديب علمنجي تري مروه غصفاوا ميهنا ديرتي بينجي فاف فسوا رحم اللبان ديب دنيا غاوس هيوكن آخرت غاوس هيوكن دبا نركاغ عذاب علمن متي كربان ديب آمين اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين اللهم انصر إخواننا المسلمين المستضعفين في غزة وفي كل مكان اللهم انصر إخواننا المجاهدين في سبيلك في فلسطين وفي كل مكان اللهم وحد صفوفهم وسدد رميهم واجبر كسرهم واشف مرضاهم وتقبل شهداءهم وانصرهم على عدوك وعدوهم اللهم عليك باليهود الغاصبين اللهم منزل الكتاب ومجري السحاب وهازم الأحزاب اهزمهم وزلزلهم وانصر إخواننا عليهم يا رب العالمين اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات يا رب العالمين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله استووا صفوفكم على سنة رسول الله صف ستيدا كل ترتيب كل مسكتم بيرغا صفات دوايغا وكي وكين تنتن كلغا صفات دمغا بدوغا غوليگن داغوتا صفات دم دنوا
الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى. ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى. سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل. ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. الله أكبر.
سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.